پيارا محبتون انتهائي پيارو دوست شاعر مراد علي سمون جو نظم چونڊ ڪري ٿو محمد علي سمون صاحب الائي ڇو نه آئين تون الائي وقت گذري ويو لڳي ٿو ويسلا توکان اسان جو پيار وسري ويو چيو هي چيٽ ۾ ملبو ڦلاريل کيٽ ۾ ملبو ڳراٺيون پيار مان پائي ندي جي پيٽ ۾ ملبو اهي قربن ڀريا تنهنجا ڪيل سي ڪول ڪيڏانهن ويا چانڊوڪي ۾ چمي هٿڙا چيل چو ٻول ڪيڏانهن ويا. اڃا تن آسرن ۾ مان اچان پيو، آسرا رکيو نڪي دلڪش، دلاسن جو ڀرم تو ڀانورا رکيو. ڀرم تو ڀانورا رکيو، مراد مانگ منهنجيء ۾، ڏني تو مانگ ضامن هئي، ڏنيون ٿي تو پڪون پختيون، فجر جي ٻانگ ضامن هئي، وٺي پئي ماڪ سنهڙي ۽ ٺريو پئي بت موسم جو. ٺريو پئي بت موسم جو، ڀريا پئي ساهه تو ٿڌڙا، ڏڪيو پئي ڪل جسم تنهنجو، پڇاڙيء جو ڏيئو پارت. پڇاڙي آهي هاء گذري چڪو. وڏيون مهربانيون هڪ دفعو ٻيهر اسان جي نظرن جي سامهون محمد علي سمون جي چونڊ آهي منهنجو انتهائي پيارو دوست شاعر مراد علي سمون جو نظم. شايد دوستن جي ڪوشش هوندي ته مواد شڪيل جي اکين کان گذري وڃي تڏهن دوستن جي وٺ وٺان وڌيڪ هوندي ڪوشش ڪريو يار. ٿڌو ۽ هلڪو هٿ رکندا وڃو. ظفر الله لاشاري چونڊ ڪري ٿو هي نظم الاء ته ڪنهن جو. منهنجي خيال ۾ ايوب کوسي جو آهي. درد اکين جو ڇاڻي هلجي رات رني آ هاڻي هلجي. موسم مکڙي هيل نه ٿي آ آس اڃا رابيل نه ٿي آ رستو رستو ڪاريهر ٿيو اک ٻوٽڻ جي ويل نه ٿي آ. پنڌ پري آ ڄاڻي هلجي رات رني آ هاڻي هلجي. سيني سيني تي آ خنجر رت ۾ ٻوڙيل آهن منظر پل پل کي پئي پنڇڻ کائي ياد اچي ٿي ٽلٽي هر هر اي هئي گذري چڪو. خوبصورت ادي سيما شاعري موڪلي ٿي سندس ئي شاعري سيما علي جي. پلڪن جا پلو وڇائي ڇڏيا مون ها اڱڻ تي گل ڇٽائي ڇڏيا مون. پلڪن جا پلو وڇائي ڇڏيا مون ها اڱڻ تي گل ڇٽائي ڇڏيا مون اچڻ جو سنيهو مليو جيئن سائين ڳاڙها ويس ڳانا پائي ڇڏيا مون. عطر عود عنبر خستوري خوشبو چڻڪائي رستا مهڪائي ڇڏيا مون تنهنجي راهن ۾ راڻا ڇوڙي ڪارا وار پنهنجا وڇائي ڇڏيا مون. اي هاء. پيار ۽ پريت جهڙو ساٿي شاعر مراد علي سمون چونڊ ڪري ٿو سندس غزل اسان جي هن پروگرام روحن ڀري رات جي لاء اوهان جون ادائون اسان جي اکين ۾. اوهان جون ادائون اسان جي اکين ۾، رڳو بس صدائون اسان جي اکين ۾. اوهان جي اچڻ جو انديشو ئي ناهي، رهيون صرف راهون اسان جي اکين ۾. اوهان ساڻ گهاريل سياري جا لمحا، اتر جون هوائون اسان جي اکين ۾. ڊگهيون سرد راتون ڊسمبر سنديون ۽ گرم گود ٻانهون اسان جي اکين ۾. ڳوڙهن جي ته پنڇڻ کٽي ئي نٿي، لٿيون ڄڻ خزائون اسان جي اکين ۾. گلابن جا لاشا جڏهن وقت لوڙهيا، جلاڻيون چتائون اسان جي اکين ۾. اسان جي اندر جي ڪا اڌوري مراد، ڀري روز آهون اسان جي اکين ۾. راجاڻي ڪشور ڀيل جي چونڊ آهي ته نظم ايوب کوسو نبي سر کان اسان کي چونڊ ڏياري ٿو. ايوب کوسي جو هي نظم تنها رهڻ گهريوسين ته آفتون وڌي ويون، توسان ملڻ گهريوسين ته بارشون وڌي ويون. منڪر اجاڙ موسم تازا عذاب آندا، ڪو پل نه هيل مهڪيو اڌما وريا هيڪاندا. ڇرڪي ڇهڻ گهريوسين ته ساعتون ٻري ويون. مرڪي ٽڙڻ گهريوسين ته بارشون وڌي ويون. ڪو خواب سرد پنهنجو پيرن جي هيٺ آيو، ڪو گيت زرد پنهنجو گهيرن جي هيٺ آيو. چهرو ڏسڻ گهريوسين ته آرسيون ٽٽي ويون. ڳوڙهو اگهڻ گهريوسين ته بارشون وڌي ويون. ڪنهن شام جي ٻني تي، ڪنهن سانجهه جي ڇني تي، ڦرندي رهي جدائي دل جي پني پني تي. سڏڪو لکڻ گهريوسين ته آڱريون ٺري ويون. خود کي ٻرڻ گهريوسين ته بارشون وڌي ويون. تو نيٺ ننڊ پوکي پنهنجين اکين ۾ جانان، ڀٽڪي اسان ڀلياسين ڪيڏا گهٽن ۾ جانان، دريا ٿيڻ گهريوسين ته چاندنيون کڄي ويون، صحرا وڃڻ گهريوسين ته بارشون وڌي ويون. ميڙا اتي ڇڏياسين، ڀيڙا نه هئا جتي ڪي، ڇيڙا اتي ڇڏياسين، ٻيڙا نه هئا جتي ڪي، تنهنجو پڇڻ گهريوسين ته عاشقيون کري ويون، پيرو کڻڻ گهريوسين ته بارشون وڌي ويون. لاجواب بهترين سائين محبتون. احمد علي ڇڄڻ عابد هنڱور جو جاتي کان منيش راٺوڙ ڀاء توهان جا لک ٿورا. فضل بي اي سائين توهان جي چونڊ آهي ته هليو ساڻ پئي هو اويلو وري ويو. هليو ساڻ پئي هو اويلو وري ويو حسن هو هينئين کي ڏئي ڪا ڄري ويو کٽڻ هار هن جي مون سمجهي جواني ڪچي کير وانگي سو ڀاڪر کري ويو. ڏسڻ لاء هن کي صديون مون نهاريون نه آئي ٻري نيٺ ٽاڻو ٽري ويو ڪا محفل مچي ٿي نه جوڀن جلن ٿا الئه دور آهي ڇو ايڏو ٺري ويو ڇڏي ويو اي هئي گذري چڪو.